اللهم قل لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل ونهار وليا محافظا مقائدا مناصرا مدليلا وعينا قطع تسكن ورد قطع ومتمت عفو فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد اللہ میرا پنج بارہ چودہ معصوم دی عزت مستاقت طہارت عبادت دا صدقہ ہزار دروات وی مٹی تے بہن والے لوگاں دے میرے اللہ ماتم والے ہاتھ خالی ہیں ذکر دا صدقہ اینا خالی ہتھاں نوں رحمت نال پر فرما میرے بارواں آقا مولا اساں غریب ہیں تو اساں غریب نواز ہو مولا اساں بے وارث ہیں سرت وارث سوا وارث کوئی نہیں وقت دا امام اے بجلے سے پرشائے مکانے ازاداری اول تو آخر بمائے میرے علماء ذاکرین دی نوکری تمام امنین دا ٹورا یا بانیان دا جتنا خرچ خرجات قبول فرما سارے آمین کیا میرے اللہ آج دی رات دا واسطہ کل دے دن دا واسطہ التجا کر دے ہیں ایسا غریب مٹی تے بہ کے رومان والے لوگاں دی لکھن دے کروڑاں دی کا دعائے وارث تے ہوندے ہوں بے وارث آئیں سارے پردے آلے وارث تا ظہور فرما ساری گناہ گارہ کی زیارت تو مشرف ہوں میں اللہم صلی علی محمد و آل محمد باجماعتوں کے سلوات سارے حضرات پڑھوں گا تو جھوٹ مارا دلانتیوں مومن دے حکم دی تعمیل کر دے ہک سطر پڑھ آج دی نہیں بن جا تو پچونجا سال اس قصیدے دی عمر ہے تنویر محرم ہے بیل نو تک کروڑ لال اس ڈاڑے غلام علی لنگا دا قصیدہ آئی جوانی دے وقت دا وہ تھوڑا جی عیسیٰ میں نے ملے پڑے ہیں کیوں بھائیوں نے کدھے ہی سنے انہوں نے فرمایا بھی وہ ستر ایک پڑے ڈاڑے غلام علی لنگا راکری رشتے نال میں انہوں نے پوترا شگر سمجھے انہوں نے ایک سترے جوانی دے وقت دے قصیدے دی انہوں نے امانت ہے توارے تک پہنچا بڑا چاہا ٹھیک ہے نہیں سلوات واجب سمجھ کے سارے پڑھو راضی ہوگی ہاتھی رات دے ویلے اتنا بول پھمڑا مشکور ہیں دوارے لوگا دینی کو جائے بزرگاں ذاکران دی ستر تنویر بھی اللہ ملک تو بڑے بخت لائے میرے بھائی نو بزرگاں ذاکران دی ستر لوگا دینی کو جائے میں کل دوار گجرات حکال کی تھی ہے پہ لوگ جو آدین ہکو جائے ہکو جائے جو ہاں مدینے جو اور کسے دے نانے کئی نان کسے دے اور دے نانے دا کلمہ پڑھ لاؤ یا بھائی ہکو جائے نہیں بزرگاں ذاکران دی ستر ہکو جائے نان بڑا فرق آئی کتنا فرق آئی ہر ایک چیز دہانے بھائی اپنا مقامے
مانگو خلیفے اور جگے دا امام اللہ راضی اللہ تاری زندگی دا خدا بھائی میں ہی کو بیان کر رہا دیر آوی سنے بھائی میری ستر نہیں بزرگ نہیں جاتے دیر آوی دل دی پہ گئی بی بی در تو دے دی اللہ راضی ہے بھائی اللہ راضی ہے دیر آوی میلوڈی بھائی گئی بی بی در تو دے دی رہی بزرگاں کرنی ستر باتر جنہ لبو بیتے لٹی ہوئیاں بینا دو بٹھڑے ایک باوی سالانا ایک پنجا سالانا ترائے بینا نور لاکے بوئے تے کھلو کے برا نور ہو گیا دکھنیے آنکھیں آنے لیا منی اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی بوئے تے کھلو کے رو گیا بھی کھڑی ہے آنکھیں آنے دیا منی بس اتنا میں پڑھنا ایک وین تے سترہ چار ہیں اتنا ہی میں قبول فرما لو آج آئی چار جماعت السانی دلی ہی پانچ دی رات ہے بسم اللہ بندے نہیں نہ سمجھے اصل وجہ ہے بندہ مجلس ہی چاہتا ہے نا بندے ذاکرن دے محتاج ہو کے روندے قرآن دی قسم جا کے ادا انہا ماما دھیاں دی عجیب قسمت عجیب جس بی بی دی تو مجلس سندا پہ ہے نا اے آئے حسین دی یتیمی دی مجلس اے مجلس آلیہ دی یتیمی دی مجلس تنویر میاں کل میں کمالی یہ جملہ آکھیا عجیب قسمت ماما دھیاں دی عجیب قسمت ماں پہ کے درباری چو والائی تا شوہر تو پردہ کر کے باندھی آئی دی شام چو والائی تا شوہر تو ہاتھ لکا کے باندھی خالی سمجھا دی بھی اللہ راضی ہوئی پاری دنیو بوئے تے کھلو کے رو گیا دی کھڑیے آنکھیں آنے دی منی سنے ویرے لکھینا آنکھیں آنے دی منی سنے ویرے لکھینا دیکھو کفن پوندی جے آج ہونا مدینہ دیکھو کفن پوندی بس یہ میری نوکری آئی اور قبلہ صاحب ری بیٹھن میں وضو کر کے ٹورن لگان انہاں میں نجڑا حکم لیتا ہے میں ہوئے چار سترہ پڑھ ادھی رات دویلہ میں ہتھ ودی کھڑا تھا سید امتی غریب ہیں امیر ہیں اگر حسین نو مند ہیں تو نماز نہ چھوڑے یہ حکم ہے قبلہ صاحب ری اگر حسین نو مند ہیں تو نماز نہ چھوڑے اوکھی بچیے نماز پڑھنی سوکھی ہے بچامنی اوکھی ایک اللہ نماز میرا جے مومن تے آیا حکم حدیث بھی جانے آئے نماز
اللہ نمازی بنائی اللہ نمازی بنائی بسم اللہ بسم اللہ نماز میرے Come on.